Okay, so the next will be in Arabic. In Arabic. It's part of your experience here in the whole land. Of course. To hear Arabic and our beautiful songs. Yeah. After oh, good. We will have to come to this place. This place is in the team of Arabic. You will take a characteristic. If you would like to pay attention in English, or in other languages, it would be great. Okay? Puedo añadirlos también. We have also an Italian group who will join us now. Un grupo italiano también nos van a juntar. Versión del 17 domingo okay. Tiempo ordinario. Todos estarán ahí. Anyway, I am Father Ra, the parish priest of time since 10 years. Soy el párroco desde hace 10 años. Llevo 22 años en esta zona. Like you, me gustaría quedarme joven como ustedes. Time is importante. Porque fue en la Biblia. Seis veces se menciona la Biblia en el Antiguo Testamento como Efraín. Y una vez en el Nuevo Testamento, en el Evangelio de San Juan. Pues después de la resurrección de Lázaro, que no podía ir a Jerusalén, entonces vino un pueblo que se llama Efraín. Where he stayed with his disciples. As you see here in this very beautiful mosaic, Jesus is coming from Jerusalem. Jerusalem is 30 kilometers from here. He was coming from the Temple. This mosaic was given to us by the sanctuary, the city park, but done by Italian artists from Milan. And you see also we have Italiano de Milano. Charles de Foucault está aquí a la izquierda en 1898, estuvo aquí en Nazaret y vino aquí. Cuando vino aquí, caminaba, se quedaba aquí con el párroco, con Charles de Foucault. Pasó 8 días aquí, escribió el precioso libro, su retiro. El retiro de Efraín. 127 páginas sobre el misterio de la redención. Fue tan importante que fue beatificado el 16 de noviembre de 2006. Ya, claro. Vamos. Salieron. Menos hay jóvenes chicos como alcohólicos. Ah, vienen al párroco. Ah, hay tres chalcabezas para la. Thank you.
الخميس الأربعاء. بالرغم من أن الجموع تحتشد وتطلب رؤية المعجزات وتأكل خبز وتشبع، الرب يدعونا إلى قمة الجبل. ففي بداية هذه الذبيحة لنذكر خطايانا ونندم عليها، نقدم هذه الذبيحة عن راحة نفس المرحومة مها إمشادي لمرور 40 يوم على وفاتها، ونذكر معها المرحومين يوسف مرقس، هدى جبريل، مسعدي، زكريا، اسكندر، اسكندر، تانيا، نزيد، ابراهيم، عوض، وحنا، وذيب، ومرقس، ام زكريا. كما نذكر المرحومه بهي مصلح لمرور 40 يوم على وفاتها، ونذكر معها المرحومين ميشيل وسليمان ويعقوب وحبيب ويوسف ومريم مصلح. ونذكر ايضا المرحوم سليمان خليل بصير وزوجته رحمة بصير لمرور 3 سنوات على وفاتهم. يسرني أن أرحب بزملاء الكهنة يوم بشعر إني كمان الأسبوع الثالث على التوالي مطران مع 40 خوري جايين من 25 دولة جميع أنحاء العالم. It's a great pleasure for me to welcome you all priests, colleagues in Taipei. We welcome all our friends
like Jesus himself was welcomed here 2000 years ago. Thank you. ويسرنا أن نرحب بأصدقائنا التليان من مدينة بيرغامو مع صديقنا العزيز دانييلي روكيتي. È un grande piacere accogliervi qui a Taipei con noi oggi. Noi accogliamo tutti gli amici come Gesù stesso era accolto qui 2000 anni fa. Grazie. أنا أعترف لله القادر على كل شيء ولكم أيها الإخوة لأني خطئت كثيرا بالفكر والقول والفعل والإهمال خطيئتي عظيمة جدا لذلك أطلب إلى القديسة مريم الدائمة البدرية وإلى جميع الملائكة والقديسين وإليكم أيها الإخوة أنصت من أجلي إلى الرب إلهنا رحمنا الله القدير وغفر لنا زلاتنا وبلغ بنا الحياة الأبدية آمين. علينا وكن لنا مرشدا وقائدا
حتى إذا أحسن التصرف في الدنيويات الفانية تعلق نمذ الآن بالسماويات الباقية بربنا يسوع المسيح ابنك الإله الحي المالك معك ومع الروح القدس إلى دار الدهور. آمين. آمين. Dame las lecturas, están en inglés. Al Qira'atul Qira'atul min Sifr al-Ulum al-Ra'a. Fi tilka al-ayyam wafa rajulun min ba'di Shilisha wa ahdara li rajulillah Elisha khubza bawaki 20 ragifan min ash-sha'ir wa sunbulan tariyan fi jirab. Faqa a'ti al-qawma fa yaqul. فقال له غلام: ما هذا؟ أضع هذا أمام مئة رجل؟ فقال: أعط القوم فيأكل، لأنه كذا قال الرب، إنهم يأكلون ويفضل عنهم. فوضع بين أيديهم فأكلوا وفضل عنهم كما قال الرب. كلام الرب. Hallelujah, hallelujah,
بحيرة طبرية فتبعه جمع كثير لما رأوا من الآيات التي أجراها على المرضى. فصعد يسوع الجبل وجلس مع تلاميذه، وكان قد اقترب الفصح عيد اليهود. أيها الإخوة والأخوات الأحباء، في هذا الأحد 17 من زمن السنة سعداء بأن يكون معنا هذا العدد الكبير من الإخوة الكهنة من جميع أنحاء العالم. المسؤول عنهم قال لي بأنهم من 5 قارات العالم، وهذه يعني كمان معجزة أنه في الطيبة يجي من 5 قارات العالم 40 خوري. طبعا هم من الرهبنة اللي اسمها ليجيونير دو كريست، أي جيش المسيح. هم بالفعل جيش بيجوا كل سنة عشان أو كل مدة وأخرى عشان دراسات وزيارات الأرض المقدسة في نوتردام، ساكنين في نوتردام لأنه مسؤول عن نوتردام هو كمان من نفس الرهبنة هاي ليجيونير دو كريست. فنحن منرحب فيهم ونيالهم على الأقل بيكون عندهم شوية عطلة وفرصة وبرجعوا يدرسوا ويزوروا. احنا هنا خوري بقعد في الرعية 10-20 سنة منش عنده يوم عطلة،
في القانون على فكر الكنسي بعطي للخوري شهر إجازة بالسنة. في أمريكا بترك الرعي وبروح ما بده، إحنا هون بضلوا ملزق بموت، بتموت الرعية. طبعا في معنا كمان إخوة من إيطاليا، مع دانيالي روكيتي، دانيالي وصديقنا العزيز، كل سنة بيجي مع 4-5 جروبات، وهو يعني مغرم. إذا كنت أقول في أرض مقدسة وأيضا في الطيبة، وهذه الروح اللي إحنا كنا دائما ندعو إلها، إنه المسيحيين في العالم يجوا يزوروا أرض مقدسة، ولما يجوا ما يزوروا فقط الأرض المقدسة، يصلوا مع الناس حتى يعرفوا إنه في هنا مسيحيين تعتسين، وإنهم عرب، وإنهم فلسطينيين. وهذا هو صدى هذه الرسالة، إنهم بيجوا بيزوروش فقط الأماكن المقدسة، بيجوا بيصلوا مع الناس يوم الأحد. فالرسالة وصلت. أما بعد، إنجيل اليوم هو تكملة لإنجيل الأسبوع الماضي واللي قبله. تذكروا لما يسوع أرسل تلاميذ يبشروا في كل القرى والمدن، الأسبوع الماضي رجعوا مبسوطين، ولكن يسوع قال لهم تعالوا إلى مكان قفر حتى تستريحوا. ركبوا السفينة، قطعوا بحيرة طبرية، ولكن في لعبة، لعبة اللحقة، طماية واللحقة، فما وصلوا إلى الضفة المقابلة، وإذا جمع غفير بتبعوا. طبعا هنا في إنجيل يوم بيقول السبب، لأنه كانوا يفكروا يسوع صانع معجزات، بيشفي المرضى، بطرد الشياطين، بيعمل معجزات. فإذا فكرتهم الأولى عن يسوع إنه صانع معجزات، ولكن يسوع ما بده فقط ينظروا إله كصانع معجزات، إنه بده من ينتقل فيهم يعرفوا شخصيته الحقيقية، من معلم كبير وصانع معجزات إلى مش فقط نبي مثل ما موجود في آخر، ومش كمان ملك كانوا يريدون أن يقيموا ملك، ولكنه مسيح الرب. وهذه عملية انتقال مش سهلة، لأنهم هم بنظروا إله من نظرة بشرية. شوفوا الانتقال من صانع، من معلم لصانع معجزات لنبي، بيقولوا هاي حقا هذا نبي آت إلى العالم، وملك كانوا يريدون أن يكون ملكا، يريد أن يتحول فيهم من معرفته البشرية إلى معرفته الإلهية، من صانع المعجزات إلى المسيح ابن الله الحي. والناس طبعا صعب يفهموا، لأنه هم بدهم المعجزات، بدهم يسمعوا كلام جميل، بدهم يشفوا من أمراضهم، بدهم يأكلوا يشبعوا. عشان هيك بتشوفوا في نفس الفصل السادس بعد ما بيعمل أعجوبة تكثير الخبز والسمكات في مجمع كفرناحوم، بقول لهم انتم تبعتوني لأنكم أكلتم الخبز وشبعتم، مش لأنكم شايفين فيه مسيح الرب. هذه أول ملاحظة. ملاحظة ثانية، يسوع إنسان طيب القلب، حنون. لما شاف هذا الجمع كالخراف بلا راعي لها، قواها تخور في الطريق من التعب ومن الجوع، صوروا تابعينه من 3-4 أيام، أشفق عليهم، أشفق عليهم يعني تحركت أحشاؤه، يعني تحرك قلبه الحنين. عشان هيك بده يعمل شيء، مش ممكن يسوع يسكت ويغمض عيونه أمام الألم، أمام الجوع. فعمل نوع من التجربة للتلاميذ، عشان هيك بيحكي لفيليبوس لو اشترينا لهم حتى 200 دينار مش رح يكفي إنه كل واحد يأكل خبزه، يعني كسرة. قالوا منين بدنا إنه نشتري لكل هذا الجمع وعددهم 5,000؟ تصوروا 5,000 قديش يعني كتير، يعني قد أهل الطيبة على 4 مرات بذاك الوقت في مكان قفر على الجبل، ما كان في سوبر ماركتات مثل اليوم. عشان هيك يتحدى إيمان التلاميذ، بكلهم من أين نشتري خبزا ليأكل هؤلاء؟ منين؟ مستحيل.
احنا اليوم بكون فينا عرس او مناسبه، من قبل اسبوع بنحضر الاكل والرز والطبيخ وبنودي عند خلدون او عند جورج قواس وبطبخ، ما بتيجي المناسبه ولا كل شيء حاضر لثلاث 400 شخص، كم بالاحرى لخمس الاف. اكيد التلاميذ ما كانوا حاملين معهم لا مصاري ولا اكل يكفي لخمس الاف، اصلا حتى لو بدهم لخمس الاف بجوز تركين ثلاثه اربعه بس خبز حتى ياخذ كل واحد رغيف. لاحظين؟ طب ليش يسوع حكى لفيلبس من وين بدنا نشتري لهم خبز ليأكلوا كل هؤلاء؟ وهو عارف انه تلاميذ بيقدروش يعملوا اشي، وعارف انه تلاميذ معهم مش اشي، وعارف شو بده يعمل. عشان هيك بيقول انجيل قال هذا ليمتحنه لانه كان يعلم ما سيصنع. اذا يسوع كان يريد ان يعزز ثقة التلاميذ بقدرته الالهية، انه قادر ان يتصرف في لحظه الشده والضيق والحاجه، وانه قادر ان يصنع الاعجوبه وان يشبه هؤلاء في البريه. التلاميذ موقفهم كان مختلف، هم كمان بدهم يعملوا شيء ولكن مش قادرين يعملوا شيء. عشان هيك لقيوا حجج، ثلاث حجج. اول شيء فيلبس اللي بيقول حتى لو اشترينا 200 دينار ما بكفي كل واحد كسرة. ثاني شيء بيقولوا له اصرفهم الى القرى المجاورة والمدن المجاورة حتى يشتروا اشي ويأكلوا. ثالث شيء هناك طفل معه خمس خبزات وسمكتين. كل هذه حجج، كلياتها حجج، لانهم بالفعل هم في حالة عجز كامل عن انهم يحلوا المشكلة الكبيرة، خمس الاف تعبانين جعانين في البرية في الصحراء في مكان قفر. عشان هيك يسوع هنا بيبدأ الشغل، بأخذ الخبزات، شوفوا شو بيعمل، بقول أعطوهم أنتم ليأكلوا. هذا أول فعل، أقعدوا الجماهير. بعدين بيصلي بكثر خبز، بقول وزعوا على الجماهير. وآخر شيء بعد ما يأكلوا بيشبعوا اجمعوا الكسر. قديش فعل؟ قديش؟ أربعة. أعطوهم أنتم ليأكلوا، أجلسوا الجماهير، اجمعوا وزعوا للجمهور، واجمعوا الكسر. انتبهوا في هذا النص، هذه الأربع أفعال موجهة لمين؟ للتلاميذ، مش للجمهور، مش للناس. الناس قاعدين، التلاميذ هم اللي بيشتغلوا. يسوع بده يشغل التلاميذ، بقول لهم أعطوهم ليأكلوا، أجلسوا الناس، وزعوا للناس، واجمعوا الكسر. وهنا يسوع كان يريد أن يعلم التلاميذ أن يتحملوا مسؤولية في الإجابة عن الحاجات الضرورية للمؤمنين، للناس الجعانين والتعبانين في البرية. أنا دائما كنت أتساءل إنه يسوع كان بإمكانه أن يفعل هذه المعجزة دون الحاجة لخمس خبزات وسمكتين، كان بإمكانه أن يفعل المعجزة دون الحاجة للتلاميذ، لأنه عارف أنه تلاميذ بيقدروش يعملوا شيء. ولكن اكتشفت بعد تفكير عميق في هذا النص أن يسوع كان يريد مساهمة الإنسان حتى ولو صغيرة، خمس خبزات وسمكتين، والتزام التلاميذ أي الكنيسة لإطعام الجماهير الغفيرة الجعانة في البرية. يسوع يريد اليوم أن يعلمنا الدرس، حتى الأعجوبة تستمر بحاجة لكل واحد منا للإشي البسيط الصغير القليل، لخبزتين، لسمكتين، لكلمة حلوة، لابتسامة، لمدة يد، لمصافحة، لعمل خير، لتبرع، لفلس الأرملة، حتى يعمل الأعجوبة. وبحاجة أيضا لتلاميذ، تلاميذ مشبرين عن ذراعهم مش جالسين، تلاميذ بتحركوا قايمين، تلاميذ بيخدموا، تلاميذ بيوزعوا، تلاميذ بيجمعوا، تلاميذ مش حاطين اجر على رجل ولا مكتفين ايديهم. وهذول التلاميذ هم احنا اليوم بعد 2000 سنة. حتى نعمل اعجوبة لازم كل واحد يعطي اللي عنده ولو كان قليلا، لازم يقوم ويخدم. وهذا ايضا عمل الكاهن. كثير ناس بيستغربوا
بيقولوا طيب احنا مثلا في 10 سنين في الطيبه عملنا اللي عملناه، وهذا مش مصدر فخر بالنسبه لي او للكنيسه. انا اقول ما قمنا به في العشر سنوات الماضيه لم يكن اكثر من هالخمس خبزات والسمكتين، والرب هو الذي صنع المعجزه. مش معقول، الرب هو الذي صنع المعجزه. دير بالكم هذا الحكي مش هو لاهوت التحرير اللي نستورده من امريكا اللاتينيه. لاهوت التحرير بيعني انه الكنيسه والمسيحيين حتى يعملوا ثوره اجتماعيه لما في ظلم ولما في جوع. هذا هو الانجيل، هذا هو انجيل اليوم. الكنيسة مستعدة أن تقوم بثورة اجتماعية حتى اقتصادية حتى سياسية لما في إيش؟ جوع وفقر وظلم. وهذا هو المبدأ اللاهوتي. أنا أؤمن بأنه كنيسة يسوع المسيح التي لا تستطيع أن تلبي الحاجات الأساسية للمؤمنين في وقت الشدة والضيق والحاجة الملحة ليست كنيسة يسوع المسيح. وإذا طبقنا هذا على قضية العدل والسلام في أرضنا، أستطيع أن أقول بأن كنيسة يسوع المسيح التي لا تستطيع أن تدافع عن الفقراء وعن المظلومين ليست كنيسة يسوع المسيح. فكنيسة يسوع المسيح لا يمكن أن تصمت أو تغمض عينيها أمام الفقر والظلم والجوع. هذا هو إنجيل اليوم. نؤمن بإله واحد. One God, Father Almighty, from the earth, from the sea, and from the sea. Lord Jesus Christ, and from the earth, and from the sea. Those from those, have mercy. مولود غير مخلوق، ساوي الآب في الجوهر، الذي به كانت كل شيء. الذي من أجلنا نحن البشر Jesus Christ, the incarnate Word of Dios, nacido del Padre, antes de todos los siglos, Dios de Dios, luz de luz, Dios verdadero de Dios verdadero, engendrado, no creado, de la misma naturaleza del Padre, porque en todo fue hecho, que por nosotros los hombres y por nuestra salvación, bajó del cielo, por obra del Espíritu Santo, se encarnó de María la Virgen y se hizo hombre. Y por nuestra causa fue crucificado en tiempos de Poncio Pilato. Padeció sepultado. Se tuvo que pasar el día, según las Escrituras, subió al cielo y está sentado a la derecha del Padre. Y de nuevo vendrá con gloria para juzgar a vivos y muertos, y su reino no tendrá fin. Creo en el Espíritu Santo, Señor de la vida. Amén. أيها الإخوة والأخوات الأحباء، إن الرب يسوع المسيح والنبي العظيم المقتدر الذي يملأ القفار خيرا، لذلك نطلب إليه الآن أن يجري في ذواتنا معجزة مماثلة، وأن يسد بها ما بنا إليه من رمق وظمأ، وأن يملأ بها قفار نفوسنا نعمة وبرا ونصلي. من أجل كنيسة الله المقدسة لكي تكون في العالم علامة الخير ورمز العطاء، وأن تكسر خبزها على الدوام للمساكين والفقراء، إلى الرب نطلب. استجب يا رب. من أجل الذين يبدعون في زيادة الإنتاج لكي يبدعوا أيضا في توزيع ما ينتجون على ذوي الطاقة والمعروزين، إلى الرب نطلب. استجب يا رب. من أجل أن يرعى المسيحيون إخوانهم الفقراء مثل ما رعى المسيح جماهير الجائعين، وأن يوفروا لهم ما يردون به عن أنفسهم وعن أطفالهم غائلة الجوع، إلى الرب نطلب. تجعل فقرنا غنى به وتجعل غنانا فقرا إليه، إلى الرب نطلب. استجب يا رب.
شفاعة واقتدار أن نتبع المسيح إلى كل الكفار طلبا لخبزه الذي يمنح الحياة إلى الرب نطلب. نصلي أيضا في هذه الذبيحة عن راحة نفس المرحومة مها أنشادي والمرحومين يوسف وهدى ومسعد وزخري واسكندر وتانيا ومسيح وإبراهيم وعوض وحنا وذيب وماركوس. ونصلي أيضا من أجل مرحوم بهي مصلح ومرحومين ميشيل وسليمان ويعقوب وحبيب ويوسف ومريم مصلح. ونذكر أيضا مرحوم سليمان خليل بصير وزوجته رحمي بصير. ونصلي من أجل جميع ممتانا من أهل وأصدقاء ومعارف من أبناء الرعية حتى الرب يقبلهم ويستقبلهم في دياره ويمتعهم برؤية وجهه في جواره. إلى الرب نطلب. من أجل جميع الكهنة الحاضرين هنا لكي يستمدوا من المسيح القوة والفرح لنشر بشرى الإنجيل حيثما حلوا في الأماكن الذين يعملون فيها في جميع أنحاء العالم. تستمر البشرى التي انطلقت من أورشليم والسامرة والجليل إلى أقاصي الأرض بهمتهم ومثلهم وكرازتهم. إلى الرب نطلب. أيها الرب سيد التاريخ والزمن، أصغي إلى تضرعاتنا، وبالرغم من ثقل مصاعبنا اليومية هبنا عينين تتطلعان لمستقبل أفضل ويدين تعملان معك لبناء الملكوت الآتي بالمسيح ربنا. آمين. Thank you.
Señor, recibe las manos del sacrificio por avance y gloria en el nombre de nuestro bien y toda su santa iglesia. اللهم ارقد القرابين التي نرفع اليك مما جبت به علينا بقدره نعمتك الجزيله ليتقدس هذه الاسرار الالهيه ايامنا الحاضره ولتقودنا الى الافراح الدائمه بالمسيح ربنا. الرب معكم لنرفع قلوبنا الى العلا لنشكر الرب الهنا. Es justo y necesario. وبسط يدي على الصليب ووطئ الموت وبشر بالقيامة ذلك إننا مع الملائكة وجميع القديسين نشيد بمجدك بصوت واحد هاتفين ورنمين. Hemos pedido al Señor que no descubres la sangre del Señor Jesucristo. Con compasión, voluntad y traducción. Acepta, Padre, que los hayas fallido. Dándole gracias lo partió a sus discípulos diciendo: tomad y comed todos de él. Porque esto es mi cuerpo que será entregado por vosotros. Esta misma hora, acabada la cena, tomó el cáliz. Dando de gracias de nuevo, lo pasó a sus discípulos diciendo: tomad y bebed todos de él, porque este es el cáliz de mi sangre, sangre de la alianza nueva y eterna, que será derramada por vosotros y por todos los hombres, para el perdón de los pecados. Hacer esto en conmemoración a mi alma. Es el sacramento de nuestra fe. Anunciamos tu muerte. Proclamamos tu resurrección. Ven, Señor Jesús. Resurrección de tu Hijo.
Te ofrecemos el pan de vida y cáliz de salvación. Y te damos gracias porque nos haces dignos de servirte en tu presencia. Te pedimos humildemente que el Espíritu Santo congregue en unidad a cuantos participamos del cuerpo y sangre de Cristo. Recuerda, Señor, nuestra Iglesia extendida por toda la tierra, con el Papa Benedicto, con nuestro obispo, todos los pastores que cuidan de la tierra, llévalos a perfección por la caridad. Recuerda también a nuestros hermanos que durmieron la esperanza de la resurrección. A todos los que han muerto en tu recuerdo, admítelos a contemplar la luz de tu rostro. Ten misericordia de todos nosotros, y así con María. Benvenuto Lady Anfruto, fratum, nostorum qui in spe resurrectionis, dormire omnique in tua misericordia, in tua misericordione et futurum, ed ego sendum in vacuus tui abiti. Omnibus nostra quesum, miserere et umbeata degna, in editrice servit, Beatis apostolis et omnes sanctis, qui tibi aut saecula saeculas, aeterna vitae veneram, esse consortes et laudamus et glorificamus, per filius tuum, Iesus Christum. Amen. Et sum, et cum ipso, et in ipso, Omnipotenti in unitate Spiritus Sancti omnis honor et gloria per omnia saecula saeculorum. Amen. Ma innana amtitan wasiyat واستنادا الى تعليمه الالهي نبصر ونقول Padre nuestro que estás en el cielo santificado sea tu nombre venga a nosotros tu reino hágase tu voluntad en la tierra como en el cielo danos hoy nuestro pan cada día perdona nuestras ofensas, como también nosotros perdonamos a los que nos ofenden. No nos dejes caer en la tentación y líbranos del mal. Pecados en la fe de tu iglesia, conceda paz y honor. Es el reino, tuyo el poder y la gloria por siempre, Señor. Jesucristo, que dijiste tus apóstoles, la paz os dejo, la paz os doy. No tengas en cuenta nuestros pecados, sino la fe de tu iglesia, y conforme a tu palabra, conceda la paz y la unidad,
يكون سلام ربي معكم. Dios, que quita el pecado del mundo, dichosos los invitados al seno del Señor. Señor, no soy digno que entres en mi casa, pero tuyo pastará para sanarme.
علمت بأن السيد ميشيل جورج أراش شرايف روسي. أريد أن أتكلم على الآنسة مارلين جورج فرح كوريلي. طبعا في يوتيوب في موسكو ب 18/8 صرنا نصدر بنات لروسيا الحمد لله. أصلا عدد البنات في البلد هاي 3 مرات عن عدد الأولاد، شو نسوي فيهم؟ نعمل تصدير. أوكي مبروك. في شغلة ثانية، بكرة يبدأ مخيم أو دورة اللغة الفرنسية مع متطوعين فرنسيين. نحن بنشكر المتطوعين اللي أجوا 16 شخص موجودين، وبنشجع الأهل والطلاب إنهم يجوا يلتزموا ويستفيدوا، مش فقط من اللغة الفرنسية وأيضا من نشاطات و اللي بتقدموها خلال اسبوعين. نشكر اعضاء فرنسيات كل سنه بنظموا هذه الدوره، نشكر المتطوعين. Je tiens beaucoup à vous remercier tous les volontaires français qui viennent pour animer l'association de français ici à Taïbi chaque année. Je sais que tous vous êtes presque nouveaux cette année, mais vous savez très bien que celui qui boit de l'eau de Taïbi, il revient tout d'abord. Et puis moi j'apprécie beaucoup votre sacrifice, votre temps, votre amour envers la Terre Sainte. Vous êtes bienvenue. في آخر شيء بدي أحكي إنه كل الطلاب اللي نجحوا في الترجيهين وأخذوا معدلات فوق 80، بنك فلسطين مقدم لهم يعني جائزة $50. طبعاً كل طلاب مدارس فقهية اللاتين أخذوا فوق 80، فبيراجعوا أي فرع لبنك فلسطين مع شهادتهم. طبعاً مش رايحين يعطوا $50 كاش، لكن لازم تفتحوا حساب طبعاً سياسي، غير تدخل عندكم حساب في البنك، يعني قصة. بس منيح يعني إنهم بدهم يكافئوهم إنهم يعطون $50 جائزة على نجاحهم في التوجيه. بدي أشكر كمان شماس سامر صوالحة اللي هذا اسمه خلصوا 3 أسابيع من الخيم الصيفي بمساعدة طبعاً الرئيسين والشباب تطوعوا 3 أسابيع مع الأولاد، كانوا كثير حلوين انبسطوا أكيد. فاليوم بسافر نشكره على خدمته معنا في خلال هذه السنة وخلال أيضا شهر الصيفي، نتمنى له نجاح وتوفيق. طبعا هو بده كمان 2 3 سنين تفت عدس ليصير خوري، بجوز لما يصير خوري بعد 10 سنين يجي ياخذ محلي. عظيم. I thank you for coming. After the mass, you will have a visit to the old church of St. George and the brewery, and you will taste our beer. Good. When you come back, I have time to visit you the house of the parables and to speak with you in our reception room. Right. Italiani saremo subito nel nostro salotto per l'incontro. Lino Salli. إن سر الإله الذي قبلنا لذكرى خالدا لآلام المسيح، فنتضرع إليك يا رب كي تعود علينا هذه العطية بالخلاص، وقد حبانا إياها بك من فيض حب عجيب، هو الحي المالك إلى دهر الدهور. آمين. طبعا كمان بدي أشكر أبونا عامر لأنه أجى على الصفية، ترى 25 رعية في فرنسا عشان يجي. فبتمنى له التوفيق كمان. C'est un prêtre de Taïbe qui travaille en France. On va aussi des missionnaires. Taïbe oui. Exporte pas seulement l'huile d'olive et la bière, mais aussi les prêtres. So this is Amer, priest from Taïbe working in France, Verdun. He came from there for vacation and the marriage of his brother. He left 25 churches to come. So if you are a priest from Legionnaire of Christ, sacerdote. He will take 3 or 4 from you. Sin sacerdote. Consideraciones tienen algunos más, pues va a ensayar a trabajar. السلام على السيد. ترتيب رقم 479.
Gracias.